شهدادڪوٽ میں سگا شاخ شهدادڪوٽ جي گڏجاڻي ڪوٺائي وئي سگا بارامين پرائمري خدا بخش سومرو اسڪول ۾ گڏجاڻي ٿي گذري جنهن جي صدارت اڪنوا سومرو ڪئي سگا جي مرڪزي سيڪريٽري جنرل پروفيسر خالد حسين چنا مهمان خاص طور شرڪت ڪئي گڏجاڻي ۾ پروفيسر خالد حسين چنا جي ڪتاب سگا شهدادڪوٽ جو مختصر تاريخ ۽ ڪارڪردگي تي ابھياسي وهڪ ٿي ۽ ڀيٽا پيش ڪئي وئي ان موقع تي پروفيسر عبدل جبار جوڻي جو اڪنوا سومرو ڊاڪٽر عبدل ستار بدو عبدل وحید بھٹی نذیر سومرو طارق خشک صدر جمال دایو رشید خان واہی فدا حسین جونے جو میاں فیروز الدین صدیقی سلیم لاشاری ایں بین گڏجاڻي کے خطاب کرنے چيو تسگا شاخ شهدادڪوٹ جي تاريخ رهي آهي ان جو تو پروفيسر خالد چنا سدائي ماڻهن جي خدمت ۾ مصروف هوندو آهي جنهن جي کوششن سان سگا شهدادڪوٽ جي مختصر تاريخ ۽ ڪارڪردگي بابت کتاب جي صورت ۾ مارڪيٽ ۾ اچي ويو آهي پروفيسر خالد حسين چنا خطاب ڪندي چيو ته ان جي کوشش رهي ته سگا شهدادڪوٹ جي تاريخ تي هو کتاب آڻي کتاب سگا شهدادڪوٽ جي مختصر تاريخ ۽ ڪارڪردگي ۾ سگا جي سينيئر ميمبرن جو تعارف ۽ ڪارڪردگي جو مواد شامل آهي ان موقعي تي ممتاز علي ڀٽي ظهور احمد جوڻي جو اظهر سيال چندر لال ۽ ٻين شرڪت ڪئي